توجه بینندگان ارجمند صدا داد و اکنون همه چیز آماده است برای آغاز گردیدن رقابت روشن کلوب و روشن ظفرآباد. لکه ببینید که مخلصان چگونه در ورزشگاه هستند. صدای مخلصان روشن کلوب به گوش میرسد و پس از چند لحظه باشد این دیدار آغاز می شود. باید خاطر رسان کنیم بینندگان ارجمند که امروز همچنین یک بازی دیگر در دوره دور چهارم لیگ اولی صورت می گیرد. امروز دو رقابت به نقشه گرفته شده است و بازی دوم باشد میان دسته‌های استراوشان و رگارتاداس برگزار می شود در شهر استراوشان. خوب این حال استادی داوران در اکران‌های ما و شما هستند بینندگان ارجمند. بازی امروز را حکمی خواهد کرد داور سیاد جان زین‌الدینوف. با او در رقابت امروزه کمک می‌رسانند یاورانش و البته این حال هیئت اساسی روشن کلوب با شما نشان داده می شود. هیئت قوی این دسته بازی خواهد کرد در این دیدار. در زبان رقم 1 رستم رضایف است، رقم 20 بختیار عظیمов، رقم 4 کامران میرزاخان، 70 تمفک پلاتینی، رقم 15 افری ساموئل، 17 کاواسی اینوسنت، 77 رسول پایزов، 8 عبدالرحمن نازیمов، رقم 11 شادیجان مرادov، رقم 9 عبدالخلیل بارانov، رقم 10 باشد محسن عبدالغفورov است. سرمربی دسته بویر اگم بردیف. روشن ظفرآباد و هیئت اساسی مهمانان دروازه‌بان رقم 35 مهرالدین احمدov، رقم 21 امید اودینایف، رقم 4 ایرج رجبov، رقم 17 مولان جان اسماعیلov، رقم 22 منوچهر احمدov، رقم 9 جمالالدین زردیف، رقم 27 بهروز دوستمرادov، 8 حسین مراد جمعیف، رقم 18 جهانگیر علیف، 10 پرویز جان دیخانه و رقم 11 باشد بختیار ظریفov. سرمربی دسته رحمت الله فضایلov است. خب مگون بینندگان ارجمند منتظر هستند بلند گردن صدای شکی داوری بازی رو سیاد جان زین‌الدینوف و روشن ظفرآباد. در هیئتش رو من با شما گفتم. این حال هیئت این دسته با شما نشان داده می شود. روشن ظفرآباد در دور اول با رگارتاداس بازی کرده بود و خودش رو این دسته با نتیجه مساوی 2-2 بر مقابل رگارتاداس انجام داد و دسته البته در رقابت بر مقابل رگارتاداس خیلی هم نزدیک بود تا اینکه قهرمان شود، صاحب 3 امتیاز هم گردد، ولی نتوانستند که آنها برتری خود را نگاه بدارند. با این حال تیم روشن کلوب در جدول با برگزار کردن دو رقابت در زمینه ششم قرار دارد و روشن ظفرآباد باشد 3 بازی دارد، تنها یک مساوی به دست آوردند. در دو رقابت روشن ظفرآباد شکست خورد. خوب اکنون روشن کلوب بینندگان ارجمند باید قید کنیم که با پیراهن رنگش کبود آسمانی بازی میکند. روشن ظفرآباد باشد پیراهن رنگش سرخ است، پیراهن سفری این دسته و ضربه جریمه‌ای با فایده روشن کلوب تعیین کرده می شود. خب در نزد توپ قرار دارد رقم 9 عبدالخلیل بارانov. پرتافت عبدالخلیل بارانov، نه ضربه زد عبدالخلیل بارانov جانب دروازه مهرالدین احمدov، ولی ضربه نه آنقدر خوب میزند حمله‌گر روشن کلوب. خوب با سیاد جان زین‌الدینوف بینندگان ارجمند در این بازی کمک میرسانند وفاق قرایف و اسلام جان خلیقov. داوری احتیاطی باشد امیر جان خورکشov است از شهر دوشنبه. مهرالدین احمدov توپ را با بازی می‌دارد در دروازه‌بان روشن ظفرآباد. خوب روشن کلوب باید اشاره کنیم که در دور گذشته در سفر با رگارتاداس بازی کرد و
равшани клуб тавонист ки дар рақобати худ пирӯзӣ ба даст оварад бо ҳисоби минималӣ. равшани клуб пирӯз шуд ва албатта маҳз ҳамон ғалаба имконият дод барои футболбозони равшани клуб то ин ки онҳо мавоқеи худро дар ҷадвал каме ҳам беҳтар намоянд ва онҳо айни ҳол чӣ гуне ки ишораам кардам дар зинаи шашуми ҷадвал қарор доранд. ва мавсимро равшани клуб аз то андозаи дерби ҳам оғоз кард. дерби вилояти хатлон бо хатлон ҳунарнамоӣ кард бо ҳисоби 3-1 аз хатлон равшан шикаст хӯрд ва боир гамбердиев пас аз бозӣ бар муқобили Регартадаст ки онҷо равшани клуб гуфтем пирӯзӣ ба даст овард ва ягона голи задаи Иносен дар дақиқаи 37 ишора кард ки баъзе аз мушкилои кадрӣ дар даста ҳастанд, вале мо онҳоро талош мекунем ки бартараф намоем ва албатта дар майдони хонагӣ ҳунарнамоӣ кардан барои равшани клуб ин як бартарӣ ҳам ҳаст, чунки бешаку шубҳа магон медонанд ки равшани клуб яке аз дастаҳои сермухлисарини ҷумҳурӣ аст ва бибинед ки айни ҳол чӣ гуна дастгирӣ карда истоданд мухлисон футболбозони равшани клубро. вобаста ба мавсими гузашта ҳайати равшани клуб қариб 80% дигар шудааст ва даста ҳайати худро ҳам мукаммал кард ва албатта яке аз ҳадафҳои асосии равшани клуб ин мавсим ин мавқеҳои баландтаринро сазовор гардидан аст ва даста талошам мекунад ки роҳхати ҷоми конференсияи футболи осиёро ба даст оварад. ҳуҷум тавассути канори чап бартараф мекунад ин партофро Эраҷ Раҷабов, ҳимоятгар. айни ҳол мебинем ки мухлисон бо расмҳои футболбозон дар майдон ҳастанд. аут. бахтиёр Зарипов. касе нест дар ин мавқеъ аз футболбозони равшани клуб то ин ки ҳуҷумро идома бидиҳад. в охири даври якум бар муқобили Регартадаст барои равшани Зафаробод навақадар хубам оғоз гардида буд, чунки равшани Зафаробод ба дарвозаи худ аввалин шуда гол сар дод, вале баъдан нимаи дуюм оғози нимаи дуюм барои равшани Зафаробод хеле хуб пастсар гардид, зеро онҳо тавонистанд ки на танҳо ҳисобро баробар намоянд, балки бо ҳисоби 2-1 пешсаф ҳам гардиданд. аммо пасон равшани Зафаробод имконият пайдо накард ки пешсафии худро нигоҳ бидорад дар дақиқаҳои охир. давлатов гол зад аз ҳайати Регартадаст ва бозӣ бо натиҷаи 2-2 хатм гардид. офсайд нест. аут ба фоидаи мизбонон. бо туб аст айни ҳол Темфак Платини. партофти Платини. туб боз ҳам аз майдон берун мешавад. зарбаи кунҷӣ, аввалин зарбаи кунҷӣ барои мизбонон. Расул Пайзов барои партоф кардани туб меравад ва Раҳматулло Фузайлов сармураббии равшани Зафаробод нафаре ки тавонист равшани Зафарободро ба лигаи олӣ барорад. ин мавсими дебютии равшани Зафаробод дар лигаи бартарӣ Тоҷикистон аст. Расул Пайзов, Ирсолию.
абдурахмон нозимов як боғичи худ тӯбро аз майдон берун менамояд. пас аз мусовӣ бо Регартадас, Равшани Зафаробод бо Хуҷанд ҳунарнамоӣ кард ва бо ҳисоби 3-0 шикаст хӯрд. рақобати хеле мушкил буд барои зафарободиҳо бозӣ кардан бо Хуҷанд ва баъдан аз клуби марказии варзиш Артиш дар майдони худ бо натиҷаи 2-0 дар даври гузашта шогирдони Раматулло Фузайлов ноком гардиданд. пас ба хати ҳамла Бахтиёр Зарипов наметавонад ки ҳуҷумро идома бидиҳад. Саидҷон Зайниддинов айни ҳол даъват мекунад капитани Равшани Зафарободро Хурсандмурод Ҷумаевро ба наздаш барои суҳбат кардан ва ҳамчунин дар назди довар аст Муҳсин Абдуғафуров ҳамлагар. Комрони Мирзохон артофти Комрони Мирзохон имконият аст Муҳсинҷон Абдуғафуров зарба мезанад. Абдуғафуров вале зарбааш баланд аст. Муҳсин Абдуғафуров бо ҳамроҳии Абдухалил Боронов дар хати ҳамлаи Равшани клуб имрӯз бозӣ хоҳанд кард. собиқ футболбози Туктош ва Паншер дар хати ҳамлаи Равшани клуб ҳунарнамоӣ мекунанд. Буду ҳамлагари марказӣ Равшани клуб ва ин бозиро баргузор менамояд. Расул Пайзов васеи Расул Пайзов ба канори чап. канори чапи Равшани клуб хеле ҳам фаъол аст. ирсол зарбаи Абдухалил Боронов ва зарбаи кунҷӣ кор мекунад. зарбаи кунҷӣ Шудиҷон Муродов оҳиста-оҳиста ба назди тӯб меравад. ба тӯб нарасидааст Абдухалил Боронов. Эраҷ Раҷабов ро аз майдон берун кард. ирсоли хеле ҳам баланд ва зарба задан ки зарбаи дақиқ задан аз ин мавқеъ бисёр ҳам мушкил буд барои Комрони Мирзохон, чунки партофт каме ҳам баландтар буд ба самти ҳимоятгар. дар 10 дақиқаи аввал танҳо мо ҳуҷумҳои Равшани клубро мушоҳида карда истодаем. Расул Пайзов боз як зарбаи кунҷии дигар ба фоидаи мизбонон аст. Расул Пайзов артофти Расул Пайзов. Муҳсин Абдуғафуров ба тӯб намерасад. вазъиятҳои стандартӣ мушоҳида мекунем ки он қадар кӯмак намерасонанд ба мизбонон дар оғози ин рақобат. Равшани Зафаробод дар хати ҳимоя аст. иҷозат медиҳад ки мизбонон тӯбро дар ихтиёри худ нигоҳ бидоранд ва бархурди ду футболбозро мебинем. хеле ҳам хатарнок бозӣ карданд ин ду футболбозон, махсусан Бахтиёр Зарипов. зарбаи Бахтиёр Азимов. як зарбаи хеле ҳам сахт вале баланд Шодиҷон Муродов. воқеъ бисёр ҳам хуби зарбазанӣ буд барои Шодиҷон Муродов. Абдухалил Боронов тӯбро ба ӯ равон кард. бо прессинг Равшани клуб тӯбро мегирад. гузариши бисёр ҳам хуб. имконият барои Муҳсин Абдуғафуров.
هجوم روشن کلوب ادامه دارد. محسن عبدالغفارов پاس میخواهد بدهد دو. عبدالخالق بارانов ضربه و گل. روشن کلوب پیشرفت میگردد در دقیقه 13 رقابت و عبدالخالق بارانov با زدن گل دست مییابد. 1-0 حساب بازی با فایده میزبانان است و شادی مخلصان روشن کلوب رو ببینید. پرسینگ میکرد روشن. توجه میکنیم اینجا هم محسن عبدالغفارov و هم عبدالخالق بارانov بسیار هم خوب بازی کردند و پرتافت گل‌آور به نام کی ثبت کرده می شود؟ به نام رسول پایزف. نه، رسول پایزف فلکه در مرکز جریمه گل قرار داشت هنگام زدن گل. یک بار 0 عبدالخالق بارانov پیشرفت میکند دستش رو. برتری داشت البته روشن در این دقیقه ها تا زدن گل. اکنون توجه میکنیم که بازی چگونه ادامه خواهد کرد. روشن کلوب باز هم اولین شده گل میزند در بازی با تیم ریگارتاداز. هم محض فوتبالبازان روشن کلوب گل اولین رو به ثمر رسانیده بودند و توانستند که حسابی ضروری رو برای خود نگاه بدارند. مانوچهر احمدov ارسال مانوچهر احمدov شانمراد جمایف توپ رو پست بر بگرداند و عکس الهجوم روشن کلوب میتواند آغاز گردد، اما یک پاس ناانیق این امکانیت میزبانان رو از بین میبرد. و از میدان بیرون شد. این بویر اگنبردیف است، بینندگان ارجمند، سابق سرمربی تیم ملی المپی مملکت، متخصصی که در دسته‌های فوتبالی کشور افغانستان فعالیت کرده است. سالهای اخیر محض با شاهین اسماعی و در پلی آف با دسته حاصلات بازی کرده بود و رقابت در همین ورزشگاه رقابت در شهر دوشنبه برگزار شده بود و دوم متخصصی است که طی سالهای اخیر در فوتبال تاجیک نبود، اکنون دوباره برگشته است فوتبال تاجیک. بویر اگنبردیف و همراهی روشن کلوب، شادیجان مرادov ارتافت عبدالرحمن نازیمov. عبدالخالق بارانov این دفعه نیست، توپ رو قبول میکند. اوفوری ساموئل انیخترش یکی از لگنیرهای روشن. فک پلاتینی پاس به خط حمله کمی هم دیر میکند. پاس نوسن مؤلف گل غلبه آور روشن در رقابت با ریگارتاداز. رسول پایزف، ارتافت رسول پایزف به کنار چپ امکانیت است برای فوتبالبازان میزبان. موردین احمدov از دروازه بیرون میشود و توپ رو نتوانست در میدان نگاه بدارد. شادیجان مرادov پرسینگ کرده است روشن و از پرسینگ میزبانان است که این حال بازیگران روشن ظفرآباد توپ رو از دست میدهند.
باز هم از میدان بیرون میشود. این دفعه نیز اوت با فایده میزبانان و میرد. این مخلصی خوردکه که روشن کلوب رو که چگونه دستگیری کرده ایستاده است. مخلصان روشن کلوب در باز منتظر بودند بازی اولین خانگی رو در همین ورزشگاه در موسم جدید. موسم گذشته موسمی خیلی هم در انتظار بود برای تمام مخلصان روشن کلوب، زیرا پس از تلاش و زحمت‌های زیاد روشن کلوب دوباره به لیگ عالی برگشت و دست توانست که خود را در لیگ عالی نگاه بدارد. اکنون این موسم باشد تا اندازه هم یک موسمی است که باید روشن کلوب برای بگیم به دست آوردن رخصتی جام کنفرانسی فوتبال آسیا تلاش نماید و کوشش کند که به همان سطح قبلی خود بر بگردد. اون سطحی را که در روشن داشت 10 سال قبل دست برای قهرمانی تلاش میکرد و روشن ظفرآباد باشد این موسم برای شاگردان رحمت الله فضایل موسمی است که آنها تجربه به دست می آورند. بازی با خوجند، بازی با کلوب مرکزی ورزش نشان داد که هستند مشکلی که روشن ظفرآباد باید آنها را برطرف نماید. در نزد استادیوم مربیان ظفرآباد البته هدف‌های ضروری گذاشته شده است. عبدالرحمن نازیمов تنفک پلاتینی یک چند لگنری افریقایی رو ما در حیات روشن کلوب میبینیم. یکی از آنها تنفک پلاتینی است، کواسی نوسنت، رسول پایزف بازیگر تخریبکاری خط نیم محافظه روشن کلوب زود دو توپ رو گرفته ایستاده است با خط نمودن هجوم‌های رقیب. منوچهر احمدov پاس میدهد به مرکز. منوچهر احمدov این حال اراج رجبov با توپ است. عبدالرحمن نازیمov، رسول پایزف قاعده بازی ویران شده بود ولی داور اجازه میدهد که رقابت ادامه کند. کنار چپی روشن کلوب در حقیقت هم خیلی فعال است با دستگیری مخلصان. ببینید که شماره زیاد مخلصان روشن کلوب این جوانان هستند. نورسان روشن کلوب البته این یک دسته مردمی است. نوریدین احمدov، منوچهر احمدov، رسول پایزف با پرسینگ توپ رو میگیرد. پاس رسول پایزف و محسن عبدالغفارov و سرعت امکانات نمیگذارد برای محسن عبدالغفارov تا اینکه توپ رو در میدان نگاه بدارد. این حمله‌گر و چیزی که این حال روشن کلوب رو از روشن ظفرآباد فرق کرده ایستاده است در همین وقت سوال این البته پرسینگ روشن کلوب است. می‌بینید که بایر گامبردیف همین گونه اصول رو هم انتخاب کرده است که با پرسینگ روشن کلوب بازی کند. اصلا میگیریم پرسینگ در فوتبال معاصر این خیلی هم مهم است. وقتی که پرسینگ میگن البته پیش از همه دسته‌های یورگن کلوب به خاطر میآید و شاید بایر گامبردیف هم میخواهد که روشن کلوب محض یراق اساسیش این پرسینگ باشد. تنفک پلاتینی، توفتی پلاتینی، اوت.
تنفک پلاتینی از دو نفر میگذارد این هول. اینوسنت، پاس اینوسنت و دو نفر در یک موقع قرار داشتن از بازیگران روشن کلوب. کسی ضربه زدن نمیتواند. بختیار عظیمов گزارش اینوسنت رو ببینید. او درک کرد، او دید که دو هم دستش در مرکز جریمه‌گاه هستند. بختیار عظیمов، ارتوفتی بختیار عظیمov و از داخل جریمه‌گاه بیرون نشده است. پس یک ضربه سخت. تنفک پلاتینی ضربه میزند. شماره ضربه های روشن کلوب هم زیاد هستند نسبت به روشن ظفرآباد و اگر اشتباه نکنم بازیگران روشن ظفرآباد تاکنون یگان ضربه نزدند. تنفک پلاتینی اشتباهی بازیگران روشن ظفرآباد. رجبov باز یک ضربه کنجی دیگر. ارتوفت رسول پایزов موردین احمدov توپ را میگیرد. ضربه سخت موردین احمدov. ارسال با بختیار ظریفov. بختیار ظریفov ضربه بختیار ظریفov و این اولین ضربه فوتبالبازان روشن ظفرآباد است. اون در دقیقه 25 راست آمد. ضربه کنجی بود از میانگان ارجمند. احمدov برای ارسال کردن می رود. ارتوفتی منوچهر احمدov تو با نزد دروازه روان کرده شد. رقابت بیروز دوستمرادوف رو میبینیم در کناری راست. باز یک ارسال دیگر و رستم رضایف توپ رو میگیرد. اینوسنت، رسول پایزov خوب بلند برداشته است این هول رسول پایزov. خب اکنون وضعیت استانداردی با فایده روشن کلوب است. کاپیتان در نزد توپ قرار دارد عبدالرحمن نظیمov. رسول پایزov بازیگزاری کردند. عبدالرحمن نظیمov و ارسال نوانیق. ارسال نوانیق در حال موردین احمدov توپ رو با جهانگیر علیف روان میکند.
будани Манучер Ахмедов, собиқ футболбози Хуҷанд, собиқ капитани Равшани Зафаробод, ки аллакай соли гузашта ба ҳайати Равшани Зафаробод пайваста буд, ҳангоме ки даста дар лигаи якум бозӣ мекард. кӯмак мерасонад албатта ба Равшани Зафаробод дар лигаи олӣ, чунки таҷрибаи хуби ҳунарнамоӣ дар лигаи олиро дорад. ҳамчунин Ҷаҳонгир Алиев ҳам яке аз ҳамлагарон, Ахтиёр Зарипов ҳам футболбозоне ҳастанд, ки қаблан дар лигаи олӣ ҳунарнамоӣ карданд. бисёр ҳам гузариши зебои Беҳрӯз Дӯстмуродов. комбинатсияи бозингарони Равшани Зафаробод қатъ мегардад. аут. Равшани Зафаробод тавонист ки каме ҳам бошад бозиро аз назди дарвозаи худ дуртар намояд. ба айни ҳол бисёртар фаъолии бозингарони Равшани Зафаробод ба чашм мерасад дар дақиқаҳои охир. Ҷаҳонгир Алиев паси бисёр ҳам хуб, ирсол ба марказ. Алиев имконияти зарбазанӣ ҳаст. Парвезҷон Деҳқонов, зарбаи Хурсанмурод Ҷумаев наметавонад ки зарбаи мустақим иҷро намояд. Хурсанмурод Ҷумаев саргузашти ин нафарро фикр мекунам ҳамагон медонанд, аллакай огаҳ ҳастанд. молики дастаи Равшани Зафаробод, ҳамчунин капитани ин даста, нафаре ки дастаро таъсис кардааст ва бубинед ки дар як муддати кӯтоҳ Равшани Зафаробод аллакай дар лигаи олӣ бозӣ дорад. натиҷаи бисёр ҳам хуб аст, дастоварди арзанда. дақиқаи 30 бозии Равшани Кӯлов ва Равшани Зафаробод аст. бинандагони арҷуманд, ҳисоби 1-0 ба фоидаи мизбонон. фоидавайронкуниҳои меҳмонон хеле ҳам зиёд аст. дар вазъияти стандартӣ мебинем ки Расул Пайзов ҳам тӯбро ба бозӣ медарорад. ин нимуҳофизатгар Расул Пайзов, ирсолиё ва Саёҷон Зайниддинов ишора мекунад ки зарбаи кунҷӣ аст ба фоидаи мизбонон. Авлонҷон Исмоилов ба тӯб расидааст. Шодиҷон Муродов, артофти Шодиҷон Муродов, артофти мувофиқ барои ҳимоятгари Равшани Зафаробод буд. Офари Самуэл, Бахтиёр Азимов, паси бисёр ҳам хуб. таваҷҷӯҳ мекунем ба ҳуҷуми Равшани Кӯлов ва зарба зада наметавонад Коваси Носен. агар ба тӯб мерасид, шояд лаҳзаи хеле ҳам хатарнок ба миён меомад барои Муриддин Ахмедов. Парвезҷон Деҳқонов, Абдураҳмон Нозимов, паси Абдураҳмон Нозимов хато аст. Ҷамолиддин Зардиев, се легионер аст дар ҳайати асосии Равшани Кӯлов. Абдухалил Боронов тӯбро ба канор равон кард. Шодиҷон Муродов, артофти Шодиҷон Муродов,
دافن ضربه کنجی. بار دیگر میبینیم که چگونه امکانیت رو داشت کوواس اینوسنت و تنها به توپ نرسید. عبدالرحمن نازیموف، ارتوفتی عبدالرحمن نازیموف، رسول پایزوف، این دفعه نیست جون زیندینوف مجبور میشود که صدای خود را بلند نماید. بعد افتشی تنفک پلاتینی، خوب اکنون محسن عبدالغفورов در نزد توپ است. شاید ضربه زند از این موقع. محسن عبدالغفورov بله ضربه میزند. ضربه سخت محسن عبدالغفورov. موردین احمدov باشد با یک جایش ضربه را برمیگرداند. دیگر توجه میکنیم با ضربه زده محسن عبدالغفورov موقع درست را اشغال کرد موردین احمدov. ارسال توپ، امکانیت ضربه زنی هست برای میزبانان، اما اولین شده حمایتگری روشن ظفرآباد به توپ میرسد و در برابر این باشد قاعده بازی فایران کرده می شود. مخلصان روشن گفته ایستادند. از روشنگویی مخلصان میتوانند بازیگران روشن ظفرآباد هم رو بلند شوند، چون که هر دو روشن هستند. و قبل از آغاز دیدار رحمتالله فوزیلوف اشاره کرد که البته میدان خانگی روشن کلوب و بازیگران این دسته کمک میرساند و میتواند یک برتری باشد برای بازیکن روشن کلوب. روشن ظفرآباد باشد بینندگان ارجمند بازی خانگی خود را در میدان استروشن، میدان دسته استروشن برگزار میکند. اوت. بختیار عظیموف، بختیار عظیموف، محسن عبدالغفورov به توپ رسید. مولانجان اسماعیلوف، منوچهر احمدov، ارتوفتی منوچهر احمدov. دو نفر در جریمه‌گاه بودند ولی هر دو بازیگران روشن ظفرآباد در بابت نو بازی قرار داشتند. ویرا گمبردیف در موقع تکنیکی خود است. رحمتالله فوزیلوف هم در موقع تکنیکی قرار دارد. هر دو متخصصی با تجربه در فوتبال تاجیک. و رحمتالله فوزیلوف توجه میکنیم که اونقدر فعال نیست، اما در یک موقع قرار دارد. در این حال دستور سفارشی این متخصص را میبینیم. عبدالرحمن نازیموف، ارتوفتی نازیموف باز هم به خط حمله. این دفعه نیز کوواس اینوسنت ارتوفت رو بهتر استفاده کردن نمیتواند.
فاریس ساموئل مجبور شد که توپ رو از میدان بیرون کنه چون که دیگر راه نداشت. زیرا علاقه فشار می آوردند فلوبازون روشن ظفر بود. با او رسول پایزف. رسول پایزف یک بازیگر روشن ظفر بود لات برداشته است ولی میزبانان هجوم خود را ادامه میدهند. محسن عبدالغفارov در مرکز جریمه‌گاه است با همراهی اینوسنت. بختیار عظیموف، یوسف بختیار عظیموف، ضربه اینوسنت. اصولی قیچی خود ضربه زند کوواس اینوسنت. بختیار عظیموف در آن بازی‌هایی که روشن کلوب دوئل کرده از لیگ اولیه در آغاز این موسم دسته تناسبی توپ‌هایش قبل از آغاز این دور طرح یک بود و اکنون روشن برابر میکند تناسب توپ‌هایش رو. هم 3 گل زده است و 3 گل به دروازه خود سر داده است. خورسندمراد جمعیف کارت زرد میگیرد. البته اگر امروز روشن کلوب تواند که غلبه نماید صاحب 6 امتیاز خواهد شد و هزینه دوم میبرد. برای غلبه کردن وقتی خیلی هم زیاد است. باز میدان بیرون میگردد بینندگان ارجمند. رسول پایزف رسول پایزف علیف از یک نفر گذاشت. علیف باز هم ارسال توپ با کوواس اینوسنت. زود اینوسنت موقعی خودی را پیدا کرده ایستاده است. و ببینید که یک پاس عمیق هجوم رو قطع می نماید. ارسال تمفک پلاتینی دقیق نبود البته و اینوسنت مشاهده میکنیم نفری است که موقع خودی رو تیز پیدا کرده ایستاده است در میان حمایتگران روشن ظفر بود و سرعت افزایش هم خیلی هم خوب است. رسول پایزف محرک روشن کلوب در مرکز میدان. رسول پایزف محسن عبدالغفارov ارتفتی محسن عبدالغفارov ادوار ضربه کنجی نوبتی را با فایده روشن کلوب تعیین میکند. بسیار هم جدی است سیاد زینالدینov.
суҳбати ӯ бо муҳриддин ахмедов. муҳсин абдуғафуров худаш айни ҳол ба назди тӯб омадааст барои ирсол кардан. туфти хеле баланди муҳсин абдуғафуров. ҳуҷуми равшан идома дорад. нафаре пайдо нашуд ки зарба занад. муҳриддин ахмедов, ҷаҳонгир алиев. бахтиёр азимов. ҳимоятгарони марказии равшани клуб айни ҳол бо тӯб ҳастанд. дақиқаи 43-уми рақобати равшани клуб ва равшани зафаробод ҳисоби 1-0 ба фоидаи мизбонон. ковас инносент. гузариши бисёр аммо хуб ба имконияти задани зарба ҳаст, аммо касе ба тӯб намерасад. ба ҳуҷум идома дорад, аммо ин дафъа низ паси ноаниқ. Темфак Платини ҳамаи чизро хуб кард. гузаришаш сари вақтӣ буд, аммо баъдан бибинед бори дигар таваҷҷӯҳ мекунем. паси ноаниқ буд. муҳсин абдуғафуров, абдухалил боронов ҳарду дар назди дарвоза қарор доштанд. кӯмак расонида мешавад ба Айраҷ Раҷабов, ҳимоятгари равшани зафаробод. раҳматулло Фузайлов имконият дорад ки дар танаффус бо шогирдонаш суҳбат намояд. раҳматулло Фузайлов то ин ки бозии равшани зафаробод дар қисмати дуюм дигар шавад. ман фикр мекунам ки боир Эгамбердиев аз ҳунарнамоии дастбаровардани худ розӣ аст, чунки прессинги равшани клуб рақибро ором намегузорад ва ҳамчунин равшани клуб агар мушоҳида карда бошед, вақте ки тӯбро аз даст медиҳад, дарҳол талош менамояд ки онро ба даст оварад. мухлисонам хеле хушҳол ҳастанд дар варзишгоҳ. Темфак Платини. як дақиқа илова карда мешавад ба вақти асосии нимаи аввал. рақобати Парвезҷон Деҳқоновро мебинем. равшани зафаробод мехоҳад ки дақиқаҳои дақиқа илова кардаи доварро дар хати ҳамла гузаронад, вале чунин имкониятро пайдо накард. акнун равшани клуб ба ҳуҷум меравад. паси Расул Пайзов. офсайд. Расул Пайзов хеле ҳам паси хуб дод ва мебинем дар ҳақиқат ҳам офсайд аст. офсайди 3 километра барои муҳсин Абдуғафуров. Салмурод Ҷумаев аз чизе норозӣ аст, капитан. ва ба анҷом мерасад. нимаи аввал ки на довар айни ҳол ишора мекунад ки аут аст.
همینطور صدای شده که دوار بلند میگردد و نیمه اولی بازی روشن کلوب روشن ظفرآباد به انجام میرسد با حساب 1-0 میزبانان پیش‌صف هستند. تنفس میکنیم و بعدا برمیگردیم و قسمت دوم رقابت را تماشا خواهیم کرد.